اما، مان توکان صلاح وٺڻ آيو آهيان، ڪا صلاح ڏيم. ابا، تون منهنجي صلاح تي هلندو ڪاٿي آن؟ توکي صلاح ڏيڻ واري گهر ويٺي آ، هاڻي ڇو ٿو مون تي ٿورا ٿڦين؟ امڙ، اڳي هوندو هوس غريب مسڪين، پوء زال جي چوڻ تي گهڻو هلندو هوس. هاڻي تنهنجو پٽ ڪروڙ پتي آ، انهي جي ڪري صلاح به ماء کان وٺجي ته بهتر آ. توکان صلاح انهي ڪري وٺڻ آيو آهيان. او ابا، ڪروڙ پتي ٿيو آهين، اڃا به الله وڌائيندي، گنج ڏيندي. پڇ، ڪهڙي صلاح ٿو پڇين پيو ابا؟ اما، اصل ۾ ڇا آهي جو جيئن جو پئسو مون ڏي آيو آهي نه، منهنجا خيال صفا مٽجي ويا آهن. سوچان ٿو مشڪرن جي ڳوٺ جو چڱو مڙس ٿيان. سو اها مان صلاح توکان وٺڻ آيو آهيان. تنهنجي ڇا صلاح آهي، اها مون کي ٻڌاء. ابا، تون منهنجي صلاح تي هلندين سهي؟ اما، هاڻي اها به ڪا ڳالهه ٿي ڪرين. هلي اچ توکان صلاح وٺڻ آيو آهيان، ضرور وٺندس نه. تون ويهي ڏس، مان هي ڏاجي تي هٿ ٿو رکان ته تنهنجي صلاح تي هلندس، پوء ته بچ. او ابا، منهنجي صلاح وٺين ته هن چڱ مڙسيء واري ضد تان لهي وڃ. اهو لالو آ جيڪو هن ڳوٺ جي ماڻهن سان منهن ڏيون بيٺو آ. اما، اها پنهنجي صلاح واپس وٺ، مون کي نٿي کپي تنهنجي صلاح. مان تنهنجي صلاح تي ڪونه هلندس. هونء امڙ جيجل هين، تون چئو ته مان روڊ تي هلان، چئين ته مان رشڪي ۾ هلان، چئين ته مان گڏهه گاڏي ۾ هلان، ريل گاڏيء ۾ هلان، باقي تنهنجي صلاح تي مان اصل نه هلان. توکي خبر ناهي مان چڱ مڙس جا منهنجي جگر ۾ چڪ ٿا لڳن. مان چوان ٿو هن مهل به ڪٿان نه ڪٿان پٽڪو وٺان ۽ پٽڪو ٻڌي من ماشو ڪري ڪرسي تي چڙهي ويهي رهان ۽ دنيا کي ٻڌايان ته مان ئي چڱو مڙس آهيان. ڳوٺ جو چڱو مڙس لالو آ. لالو تنهنجو سنڍو آ. جيڪڏهن انهي کي لهرائي پاڻ چڱ مڙسي کڻندين ته تو واري سالي لالي تو تي ڪاوڙجي پوندي. اوهان ڳالهه ٻڌ نه، سڄو ڳوٺ منهنجي پويان لڳو پيو آهي ته تون چڱو مڙس ٿي، تون چڱو مڙس ٿي. هاڻي هن ٻن ماڻهن جي ڪري سڄي ڳوٺ جي ماڻهن کي ويهي مان پريشان ڪيان، اهو ٺهي ٿو؟ جڏهن کان مون وٽ پئسو آيو آهي، مان پنهنجو پاڻ کي چڱ مڙسي واري سانچي ۾ فٽ ڪري ڇڏيو آهي ۽ مان سمجهان ٿو ته مان ئي چڱو مڙس آهيان ۽ هن سڄي ڳوٺ ۾ ٻيو ڪو مون کي چڱو مڙس لڀي ئي ڪونه ٿو ۽ لڳي به ڪونه ٿو نه چڱا مڙس ڪهڙا آهن، مون کان وڌيڪ ڪو معتبر آهي ڇا؟ ابا، اها دولت اٿئي ٻيڙيء جي مثال. جي ٻيڙي پاڻيء جي مٿان هوندي آ ته ترندي آ، پر جي پاڻي ٻيڙيء جي مٿان اچي ويو نه ته ٻيڙي ٻڏندي. اما بس تون هاڻي هروڀرو منهنجي دل کي ڏکاء نه، تون ماء آهين نه، تون ويهي دعا ڪر ته مان چڱ مڙسيء واري درياهه ۾ هيئن هيئن جو گهٽ هڻان نه اندر ته به مٿو ترندو وتان. او ابا جي منهنجي صلاح وٺين ته انهيء ڏکي تان لهي وڃ. جي نه ته لالوء ۽ لاليء جي دل تان ائين لهي ويندين جي واپڊا وارا کپي ٿو. ماما ڇا ڪيان مان مجبور هان مون کي جيڪي دولت مليل آ اها معنيٰ ڇڏي ئي نٿي نه مان چوان ٿو تون رڳي دعا ڪر هڪڙو دفعو مشڪرن جي ڳوٺ جو چڱو مڙس ٿيان ان جون واڳون سنڀالي ان مان سڀ واڳون ڪڍي ٻاهر اڇليان، پوء مشڪرن جي ڳوٺ جو نالو مٽائي رکندس موالن جو ڳوٺ، بس اهو صحيح آ. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.